یا سراݨے؟ سراݨے، سراݨے۔ ہاں، 7، 8 چاہیے۔ 45، 45 سراݨے چاہیے۔ ہاں جی آفتاب۔ کیا حال ہے بھائی جان؟ ٹھیک ہو؟ خیر ہے؟ طبیعت سے ٹھیک ہے؟ دوست ہے ٻیٹھے نے، چاہ پی لیندوں۔ چیف ٻیٹھے تے چیف۔ سردار وسیم خان بزدار صاحب۔ ماشاءاللہ۔ سردار ندیم خان بزدار صاحب۔ زرعی فارم۔ زرعی فارم، 93، 93۔ وقاص احمد بزدار صاحب، بچھڑ صاحب۔ زبیر بزدار صاحب۔ زبیر کا نہیں، ماحول چیک کرو، ماحول۔ زبیر خان بزدار صاحب دبئی کنے آئے ہوئے۔ سراݨے ساݙے واسطے اندے پنڈے کو سہی۔ ابا وچھا ݙے، وچھا ݙے سارے سراݨے۔ مہربانی سئیں، شکریہ۔ ݙے، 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 ݙے۔ ݙے، ݙے، ݙے۔ اوئے۔ سراݨے کمی ہے ہالی، کمی ہے سراݨے۔ اوئے اٹا گھن نہیں، اٹا گھن نہیں، میں اٹا۔ اٹا گھن نہیں گھنا۔ سویرے آن گے، اٹا تو چوا ݙے۔ ہاں، ہاں، تو چوا ݙے۔ ست بندے۔ ست ہاف ݙے، چار۔ ست۔ لاجواب ݙینہہ ہے، لاجواب۔ میݙے کول اوݙو پرو وی بندے ٻیٹھے ہن، چنڳے بھلے رش ہوندا اتھاں شام دا، افطاری دے بعد۔ اڳے جیکوں اٹا نہیں ملدا اتھے یا چاہ پیندے رہندے۔ اے ݙیکھو۔ بڑا وی آئی پی ماحول ہے رات دا۔